اگر نماز کھڑا پڑھدا نا، سنت نماز، اللہ اکبر، بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ، ماں سݙے، ناصر، عابد، وقار، ندیم۔ رسول دا فرمان ہے، تھوڑی جئی آواز اچی کر، جو تیری ماں کوں پتہ لڳے کہ پیا نماز پڑھ۔ ہݨ تساں جاڳ پو، سیاݨے ٻیٹھے۔ وت طے کیتے، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، وت ماں سݙے، ناصر، عابد، وقار، ندیم۔ اے جیڑھے تریجھی دفعہ ماں وت ہکل ماری ہے نا، معصوم پئے فرمیندے، نماز چھوڑ، پچھ کے آ۔ اے ماں دا مقام، اے ماں دی عزت ہے۔ اے ماں دا وقار ہے۔ جو ماں آکھی تسلیم کر، جو آکھی، جو والدہ آکھی تسلیم کر۔ بے شک، بے شک۔ گرمی میرا خیال ہے کوئی گل مان۔ بسم اللہ۔ ہو ڳئی۔ جو ماں آکھی تسلیم کر، جو پیو آکھی تسلیم۔ ماشاءاللہ۔ واہ، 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 واہ۔ ایک نفیس جیہا اشارہ ہے۔ پڑھے لکھے بنداں کوں لطف آسی۔ ہر دی گارنٹی ہو سڳدے حیاتی ہووے میں نہ ݙیواں۔ ابراہیم طاق تے ہتھ رکھا تے ولا ولا تے پتر کوں آکھا نا جو بوہا تبدیل کر۔ میں کیا تشریح کراں، میں سیاݨے ٻیٹھے ہو۔ ݙکل باب کیتا تے ول آیا تے پتر کوں جناب نبی، نبی کوں پیا۔ کہاڑی تبدیل کر۔ اے دروازہ تبدیل۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اے پیو دا مقام ہے۔ ماشاءاللہ۔ بیوی دا وی مقام ہے۔ سبحان اللہ۔ میں کوئی تردید نہ کھڑا کریندا۔ اوندے علیحدہ میں، چلو متاں ناراض تھی ڳئے ہو۔ مولا علی کول ہک بندے پچھا، اگر بیوی تے ناراض ہون، بندے ہوندے نہ سے کوئی۔ مولا علی کول ہک بندے پچھا ہوا کہ بیوی نال جو ناراض تھی ونڄاں تے تکلیف ݙیوݨا چاہواں، زیادتی کرݨا چاہواں یا کو مارݨا چاہواں تاں مولا کیا کراں؟ فرمایا، کپاہ چا کے نا، اے مار۔ سر نہ ہلاؤ۔ روئی، روئی، شاہ جی، کپاہ۔ کٹ، کٹ، کپاہ۔ دیکھو، 5، 12، 14 ہر شے ݙسی۔ کیا بات ہے۔ اوئے بھائی یار، بندہ ڈھیٹھ بݨ ونڄے تے کہیں ایݙو سݨے تے ایݙو گزار چھوڑے، نہ سمجھے کسے دی، او علیحدہ بات۔ دین والا ہر شے ݙسی۔ نماز ݙسی ہے، روزہ ݙسے، ولایت ݙسی ہے، نبوت ݙسی ہے، توحید ݙسی ہے، ماں پیو دا احترام ݙسے، خاندان the respect ݙسی ہے، مہمان نوازی ݙسی ہے، چھوٹاں نال محبت ݙسی ہے، وݙاں دا احترام ݙسے، 5، 12، 14 ہر شے ݙسی۔ بھلی اے بھی آکھے کہ جیڑھا میرے سامݨے آوے، کیسی سیرت گھن کے آوے، کیسی صورت لے کے آوے۔ سمجھ آندی پئی؟ اے بھی قبلہ امیر المومنین آکھے کہ جیڑھا میری عدالت وچ آوے۔ اچھا، علی کلھا تاں نہ کھڑوسی قیامت والے ݙینہہ۔ جا تے آواز سیٹ ندیم بابا کرو نا۔ اس طرح آواز دا مسئلہ ہے۔ مائک نہیں تو آج گزارا سے کرنا پڑے گا، سے نواں خرید رہے ہیں۔ اللہ۔ محمد و آل محمد بلند صلوات۔ میں جا سمجھی ودا ہاں بھئی چوریاں صرف پاکستان تھیندیاں ہن، تاں اے تاں پاکستان وچ تھی۔ بھائی کاش نہیں لڳدی، چلو میں گھن ڳیا سپیکر۔ ٹرانسفر ہوئے نا، کیا ہے؟ ادھر آ گیا۔ مولا مہربانی کرو، جنہاں دا سپیکر ہے تے جنہاں دے مائک ہن تے جنہاں دا ذکر ہے، اوہ آ۔ ہݨ علی کلھا، بس آخری بات، امیر کائنات کلھا تاں نہ کھڑوتا ہوسی قیامت والے ݙینہہ، آدم ہی تاں ہوسی۔ بے شک، بے شک۔ او پچھاڑ ڳئے۔ ہݨ شاہ تاں آکھو بھئی امیر المومنین کلھا کھڑوتا ہوسی۔ آدم ہی تاں ہوسی۔ نوح ہی تاں ہوسی۔ اسماعیل و ابراہیم و یونس و یحییٰ و عیسیٰ و ادریس، سارے موجود نہ ہوسن۔ شیعہ وی کھڑوتے ہوسن، سنی وی ہوسن، دیوبندی وی ہوسن، بریلوی وی ہوسن، اہل حدیث، یعنی کہ قصہ المختصر، خدا دی پوری خدائی کھڑوتی ہوسی، جیڑھے امیر المومنین کوں شیعہ ملݨ ویسن۔ تے اگر اوں ویلے مولا دی پوے نگاہ تے آکھے فلاݨا شیعہ ارے آ، تے اوں ویلے سارے نبی وی ݙیہدے کھڑوتے ہوسن، سارے معصوم وی موجود ہوسن میرے شیعہ۔ تے جیڑھے علی دے سامݨے ونڄو، سیرت وی چنڳی ہووے تے صورت وی چنڳی۔ جیویں اساں آہدے نا، بھئی پتھر دا وٹا رکھے دل دے اتے، جملہ میں آہدا پیاں۔ بڑا اوکھا تے سخت جیہا۔ میں تیکوں ہک ݙساں چا، بھاویں توں رس تے بھاویں منی، ناراض تھی تے بھاویں نہ تھی تے بھاویں راضی تھی، ݙاڑھی مݨیسیں تاں علی لٹکیسی آ پٹھا۔ اتنی مہربانی کرے، پتہ لڳے اے ابا ہے تے اے اماں ہے، اتنی مہربانی۔ اتنا پتہ لڳے بھئی ماں ہے تے اے باپ۔ بے شک۔ ہر شے مدینے والا ݙسی ہے، کوئی چیز امیر کائنات نے چھوڑی۔ بے شک، بے شک۔ اگر زمانہ علی کوں سنڄاݨ ونڄے ہا، کدی علی دیاں نونہاں تے دھیاں رلن نہ۔ بس ہݨ توجہ میری طرف آوے۔ چھڈ دے بھائی، مسائل۔ ہک بندہ اتھائیں ٻہہ ونڄے، متاں وقت خراب تھیوے تے لازے لازے نہ ہو۔ ایہا مہربانی کریسو، جس بچے کوں ٹھیک کیتا ہے، اسے کوں نال بٹھاؤ۔ اڄ غالباً 30 محرم ہے، غالباً، یا 2 صفر ہے۔ حسین دی شہادت دا دن۔ بالکل۔ ترے روایتاں ہن، ترے روایتاں۔ ہائے ہائے۔ ماشاء علماء تشریف رکھدن، صاحب علم ہن، فاضل قم ہن، محسن نجف بھی ہن۔ ترے روایتاں ہن اصغر دی بھیݨ دی شہادت۔ 30 محرم، 5 ربیع الاول۔